السلام عليڪم ويورز، مان آهيان توهان جو هوسٽ غلام علي لغاري. توهان منهنجو يوٽيوب چينل ڏسي رهيا آهيو علي لغاري 123. اڄ مان توهان کي اهڙي آواز جي جادوگر سان ملائيندم، اهڙو فنڪار سٺو آهي ۽ جنهن دنيا ۾ ڪنهن کي ڏٺو به نه هوندو، آواز ڪنهن ٻڌو به ڪونه هوندو. توهان کي سٺو سٺو آواز ٻڌرائيندم، اچو توهان کي ملايان. السلام عليڪم. وعليڪم السلام. سائين توهان جو نالو؟ سڄڻ علي مگسي. سائين سڄڻ علي مگسي، اسان کي اڄ ڪهڙو گيت ٻڌائيندو؟ هن گيت جا ٻول آهن، جي مون کي ڇڏي ته مون لاء ماتم ٿي ويندو، مان چريو ٿي ويندم، مان پاڳل ٿي ويندم. واه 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 واه. هن شاعر ڀلا شاعر جو نالو؟ شاعر محمد اسماعيل مگسي، جيڪو گڏ ويٺو آهي اسان سان. ماشاءالله ماشاءالله، ٿي وڃي شاعر، بسم الله ڪر. جي مون کي ڇڏي مون لاء ماتم ٿي ويندو، مان چريا ٿي ويندم، هي پاڳل ٿي ويندم، سوا تنهنجي جاني مان جي ڪونه سگهندم، اڪيلو مان هتڙي رهي ڪونه سگهندم، جي مون کي ڇڏي مون لئه ماتم ٿي ويندو. جو تون نالو ڪڏهن ڪونه وٺجانء، تون اسماعيل مگسي کي جاني نه ڇڏجانء. رسڻ جو تون نالو ڪڏهن ڪونه وٺجانء، تون اسماعيل مگسي کي جاني نه ڇڏجانء. پرين مان تنهن کل گذاري نه سگهندم، وسيا نيڻ پوء بيهاري نه سگهندم، جي مون کي ڇڏي مون لئه ماتم ٿي ويندو، مان چريا ٿي ويندم، هي پاڳل ٿي ويندم، سوا تنهنجي جاني مان جي ڪونه سگهندم، اڪيلو مان هتڙي رهي ڪونه سگهندم، جي مون کي ڇڏي مون لئه ماتم ٿي ويندو. واه سڄڻ واه، واه واه ٺاري ڇڏي.